Soomaali 5 saac markii la gaaro wallahi bugaadi beerka isku dhigana ku dhaay wallahi tabaana noqonaysa ma aqaan war soo raxda ku suxuurishada Soomaaliya soo raxda ku suxuurishada Amerikaano I was speaking to Wali wa baahay qabanays I don't know me Ramadan marhaba ya Ramadan Assalamu alaykum akhyaari ku soo dhawaada channelkeena nolosha farxadeeda waatana qurxuleedina waatana qortiini iska warram xaaladina ka warrama maanta subaxda mar dhaw la soo horta soo kacnay barnaamij kale waxa ay kalaan ka shaqeynayna sameeyney alxamdulillah so maanta mashallah barnaamij ka hortada aad ogeysheen ya barnaamij kan ramadaanka aad ugu heystaan waadiin jinna commentigina likes ka alhamdulillah kumaastin dhamaantina so maanta sadin shaqnay maraso kaane buu xeelada badan sameeyney so inshaalla taala barnaamij kale taajiro soo wadna inshaalla taala stay tuned wa soo wadna du ila yiraado hamoogaanin barnaamij qatar ah waaye oo aan caadi ahayn banaankana banaankaad qatar wayes so markii afurno meela u socona xafad inta aad doonaad ila yiraado like deal done yeah xafad ma adena xafad walki flash up inshaallah watiina wajala hadii once dil afro kusoo laaysa boogii aysa mariyan markii la afro ma wala kici karo mesh dhulki lagu dhijo ma laysa ya grab waxaan isla dhulki ina magnet magnetisa ama key barqabta lagu dhiji wali u tala galo yaa waxaan dhahay waan ima han dhahay waa laakin ogaad in fixi karo because it's hard working afro yes majux sakari I'm just so tired wa noga I know I'm so tired so ogaad so anyway ina zbubsi wa ma hamii kiciya inshaallah adigu dhago inay kicisid waa inshaallah du ila yiraahdo so maanta maxaa barnaamij maxaa rayi samreeme maanta waxaan ahaan subixin seena inshaallah wa afurka kooda afurkiyanka wa ha kooda so maxaa lahaa shurbadi mar ma hooyo naxdi مانتا خبكي ودنبي يلا الحمد لله مانتا وافريسي هنا ان شاء الله مانتا لما يسيتوا امام شربدا انا دمي ما وحالا شربدا هدا دمينا الله شربدا وحلو السيناء يا ملا وحما كان هيا دا بكس ديك البندير كان نقول لي ابو حان إني كشالي وع محلا شال مطلن وحد هذين وعيلي وعلى ولا كسر دعي هذا هذين شالي شرب لهم وش بنين سمحوا عايزين وسجا محمد عناي هذي وأنا مكري هو يا علاش ممكن ده علاش سو هذا ما أنت شرب ده أنا أنروي أنا أصلا ما أظن يعني شتم بوسي وكشوا سمبوسي هيل باش القطر صحيح الله يس سو سمبوسي هيل بالمات مانت والبيسا ان بجيه مات الصبحي واو اخري اخي هذا فروزن لايك ستوري دي لالويا سو بجيه نشيدا ان شالين برك لم ملان كلي برك او مهم مهمريكم ان لم ملان كلي سو خيب شالي عني خيبنا ما تعنينا وفي دي فورس يجرا ان صحه سمشيا جديد سو وي خمير ويا هذا مخرب او لكن صح كان ما عمل الدواء ورديت الجرنال اكو سي خميره ان حلها سمك على سو سو حنينا شرب ضاين سمبوسيجاي بجيداين اي بركاينه ان شاء الله ما تبجالك انا بجاكس بجيال دواء بجي مال كاري ولا دواء سليت من الدواء سلوك القاعدة دوبيتانكا محال لها دوبيتانكا محال لها إيشيك وحل كري وحال لها وح سرفيل وشواي وفورنا لكريها دوان وح سليت لقليها يلاها واو والله ولي كي مو وين ساسو مو وين انا وحل بيت ولا دبا اي ولا كرنا اسكو من اللي اي انا اما انا حتى مكسارون علي صوص حد يخلط ابو شي يقول دور شنو الدواء دور سليت ملي لي بالك مال الدواء So so baking is so Somali bake bake and cooking but waxaa karis okay so in English there's cooking yeah. there's frying uh-huh. and there's baking ajra mm-hmm. so frying dual ha mm-hmm. baking iyo mahanday iyo cooking cooking no slow di ma baking iyo cooking like
we're making rice or we're cooking rice malaha. Yeah. I don't know. Anyway, إنك سو صح هذي أنا خلاص مش شيء. Okay. صمك ما توقف بس الله صلاية. نشوفه هذا إن شاء الله. إن شاء الله تعالى مريم. أكيد واحد زمان كستفدتي هاي يوم محمد. Okay. بناكنا بحنا في عن وصلوا هنا. Okay. I think بناكنا وصلوا هنا في عن أفرغ هذا لما ساعة ما بكرم من. يا لما ساعة بكرم من. وصلوا بحسننا وصلنا إن شاء الله. فصل بوسي أنتي. Okay. هل وتي عمل لهم كشوة بجي له نشيله quickly وشيله لكن شيله ماشي صم حورة. هنا. Okay. Alright. من ذكرى تقبل بدنا واحدة. مريم ماي channel كلام مفرتيد أو cooking مفرتيد. كلام حاي كسمة يعني. وح أنا كسمة محاوة هاي. مريم وجعشين وأوجها هاي أنا مشان وح قف يجعل مجرى قف تاجري مجرى إسق أوجها هاي. ولكن ليه ده يجبرنا؟ ليه ده يجبرنا؟ ما هم أطلب له جعلي. مشان مريم نكاس كسر الوضوء يا مش موجودة. نكاس كسر محاوة معنيس. لا كم مش كم بحمي مش كم بحمي. channel كلام فراولة كم أصوات. channel كلام الله channel كلام فرو cooking business أمي. Yeah. because كان نبالة تاني وهذا الكيسة. مورا مش مورا ما تاني هذا هذا اللي تاني. No way. Yeah. No way. Yeah. أطلقوا جعلينا I think أمالي سووا يا لي أمال أنا أعرف جعليها You can tell who كل جعليها ما هاجا أشهد كان كسمي تلقى وحا كسمي كان هادي أتكي بحد مارتي روكس قلع I'm telling you هاي ما إن شاء الله ودنا أقول جناد هاي إن شاء الله إن شاء الله تعالى تشنال كليتو عن تكرينة maybe in future إن شاء الله تعالى لكن هذا أنا أكو هستقفتان so وحنا نا channel كي قال لي إننا نايا مفهمينه channel كلا yes الطارة أي ما هي channel كي نقوله okay yeah so مركا إن شاء الله تعالى ساسي أنا سدو إلى إيرادو متى كنت برنامج بدنا صوبنا دو إلى إيرادو وحيلا بدنا كشقيرنا هذا ذان استشارت كنا واجني غوريا معني غوريا الحمد لله نصوب حي غوروين غوريا سمردو غوردونا دو إلى إيرادو so June 1st إن شاء الله دقاتو حدين house tour نوسمي أما غوري نوسا وريجي إن شاء الله تعالى وقت كذا مركل الجارة واي ورنجينا مرينا واي وحمدنا جاي جنا واي so فرحة جون فرحة وحدين نوسينا جون كو كذا جون جون كويدا ها سو انا بالكد بلا كوغورينا ان شاء الله دو الى يرادو محايلي يا محايلي بيكوز غوري واحد بدا لي قبطو باين سو ما لايك الا تل دي غوت تي بلو غورو يس منيكاس هذا غورونا واح عمل واي ان هوم اونر عمل واي منين اتليف هي تعمل واي so marka ninka on khadho no the seller waxastahay and wax kasto ina athagaajisatid waay yeah so marka rangian subsi heena nal an rawa mesh oo dining ina ku dhajiyo chandelier amal an rawa nasu marka ku wiin ka marka noo soo la an rawa ku iska khayaasi amal ina subiyo and tatib inshaallah marka guurna nik baadi like busaadan fidiha وحو انت لك لما وصلنا عمل كنت جايين عمل من كاس مني او ممكن من الجار عمل واي ان شاء الله ان شاء الله سو ادي منك او وينك او مرك الجار هاي اسكو ديار جروبيها يس سو فهمت يس يس ان شاء الله alright ان شاء الله انا لسعد واحد كستو نسو قابلايو ونسو عتسي هنا ان شاء الله ان شاء الله تعالى بجيبين انت سالسان ده كان كان طبعا بجيبين مجدين ان ودخي وكستوى دمبلي فريزر كان جلي سو حلي هذا واسو بحي كستوى يربي خو وانكشوي وفجوا يا حلي ففخوي خياسي ليس لين روا وحي وعاود أن دوي هنا عمل كستوى يران كفجسها هلا هكلمت فرندير كان كعليها بير عمل أن سوسينا وشيلة مرها بعد ما مركين بناه ما انتصر مسوبي وحنسوبيا ودمبلا مركين دمبلا and ziplawn kshuwa frindeek maalin bixuuxiyo subaxa bixoon kuwa wajibiha qiyaastaan imaantii ma tkalan to uliha sasa fiican insha Allah marka banaanka hada walking on bixayna harati ajita ma kusoo dhaxayna na saada hey asxaabi hada banaanka u soo baxnay iska soo leersarina banaanka socdaan soo baxnay so xafada degan waa kan idin sheegay waay qof dhan ma arkay smujida dadka dhan dad waxa waa shaqeeyaan waay هل قف بنانك صورة تاماركيس قف البيت هوا دنتيس والله كل عري ميديك الحافظة أمي وجورنا سأوتهين بلكن وحق وجه الحافظة وحوا مالها ووين كرنا أو ما أركتي أو لقي سؤال ديك تودويهين أدي ودويهين yeah the mission exactly كسو أدي جنا أنوكا yes the Mediterranean market مشوا عربتا مش like أنت لازم تقولوا يها أنت لا
هاي وياش مش قرياش ومعني هاي وياش هاي ويجر هذا النقود وياه مثلك لو وح وجع على مش وحا ما تقعنا وحوى الشقلي إذا ما عرقتي هذا يقولوا هذا مش لك الشقلي إذا عمل بحجتك شنطقة عمل وخر لك بودي شنطقة وقاري واي هذا مش نقول إنه حاوسوا سعيد سات من دقيقة طبعا دقيقة مية منك ها أنت إلى مها أنك هذا نقولنا وحين وجدت عشان دقيقة so أنت إلى مستضوء دقيقة yeah شن شن لا تضوء دقيقة عمل واي so أنت إلى شخصان شن دقيقة واي so حق هذه اللي صباحا قالت من شن دقيقة عمل واي yes so من شن دقيقة عمل بحيث كان واقنا كعمل طبعا لا من شن دقيقة عمل ساين الله هاي وراء كعمل yes أركي وديها وها أوكي هاي ولو بني أوكي so alhamdulillah والله I love حفظا safe way you know وقروح بدنتهاي والله بالرونة على لك حيث قلقلوا يعني والله بالله ما تقعنا ميل أو مدة دقنان جتي مدة مركة دقنان جتي حسوس بدن أما memory بدن يكون رب تما تقعنا ساس عملوا because أنا مريا مركة زغرسني غرق نوسو هري غرق هسود دقنا واي so حسوس عبد القادر عبد القادر لو دلعي أنا جا ماشان غرسني واي so حسوس بدن ماشان نوجدت وليين وليين مراه المامين أمان you know وامل وحواء قلبي قوي نقطة الله واي so ما أخاد مريم مريم وين دوت أمريكا لقوله هدي هدي روسا الله أنت غورا actually محمد مهاس كان رجع له ويا ما هنا أو حنا محمد مهان اللي لما خلا مستحقل يبيري أنت اللي نروح حافظة أبرتمنتها حتى حفيزك هو حنا لما خلا يستحقل ميالا أنروى إن محلها أنت منك بحمر وهذا ميالا لا يويت لست ما قيشت وعي حنا okay hey whatever مرتين أنا جوجو yeah so الحمد لله I love this بيم كوشة وجع الله لكن I mean family can not see when I am so man so قالنا قالنا واتاي لكن yeah قالكم بحوين ما بحوين I mean price كعادي واي لكن I mean محمد هل خلا كون ضرر لما خل كوني لما بخو كوني سدح بخو العمل واي سكستير I mean مننا مورجج على هاس نخترع ينو كونيشن غري غري هذا قلت أنا سمع قرا على هاس كونيشن كوني لما هدي كوني لما بخو هدي لما خل دي بسي مني مفتت ذا كونيشن بخو كديكت مورجج وديكت yes غري وين أي ماها بس ما أقوله yes so I don't know في عندنا تيس دي أو لفير هنن سير a little bit pricey why yeah Anyway, إن شاء الله تعالى مانتا رمضان أنغا وحاسونا أفريت تمسع ميا مسا فور 14 hours لكن 14 hours كان مل الدريم 14 hour يو ججب أنسان صح like نص ساعة عملهم 45 minutes عملهم طول yes yeah so تمنشان تسع عملهم جستو yes yeah so 14 hours كسا يقولوا سوما بحبا ما الدريم حد دانا قولها الله دور ساعة هل مالك الواسي سومنا كرا؟ لكن سومالي وسومالي سومالي شن ساعة مرك اللي قال والله بقى هذه بركة يسخد جنا كده تب أنا نقول إنسان ما أغاني والصور هذا كسر رجعت سومالي صور هذا كسر رجعت في أمريكا. I was speaking to وليوا باير قبرس. أنا والله ما هوريتي ونحت لي صور شكلها كان حق لي هوريتي ونحت لي وعندهاي سومالي وحي ششكة وحفر محنص الصوبها إيجك وحيل هذه كن سومالي بحيل الصوب كرم أنت سوبي اسم على الصوب كرم مري أنت أفرج الأون وابل الصخرة ولا تعب محام حنجرين لي وحيل الحق وحال عنا إن باسم بوسي شرب بجيو إن ملوح إن كلانك قالوا أفرع يتمر يا بيليمو هل حاسك بعد مك هذا النوع إماها إن موف ملاي هذا النوع هذا صار وحن أفراد مية عود بلا لي مخ على المر مخ على ذا خطينا لي so والأفرا والعشانة مساجد كلو بحا ولا صنخنا ولا جيفنا سحور الله سكعها yes so أونك هذا حلن صوبنا وأفرنا that's it وجيفنا وهوشان خلونا محمد أريرين يحاسي سبعة أنا كان وح آخر سنة ملانجلا وجيف هنا عش هاد يندكنا هذا نسلاة ليلة السكعة سلاة ليلة مكل دكتور السحور هذا سيد خلاص كبعد بحمل عنك راه بلكي حيل هذه والعشانة أبتاعك أنا أفر ماشي هذه مخرب لا ولا أفري عش محلو عشها ما أبتاعك هذا كفر مريان هودا نظيفة موجودة عن تطلع عنا عن تص نظيفة وسافية وموجودة سو مركب وح الله لبيها
ودلدله ما انت دلدله سحدنا هلك بحس بناك دا وسيد بيها ما كان بحايا سان فيها مرتي وحان داي او ماي جاد وحبت كان مخلنا اي شيء قصا قرحنا سو بحد ما شاء الله كذا ما ما على لا اختينا داي زيك مر ساسا ساسا حمر لي هي حمر ساس واي هل هاس وحال عنا انا عارفه ما تلخوا انا ساس لي هي انا كيف كل بكنولني لا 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 زيك اوكي اوكي اني واي ان شاء الله تعالى لبا لاب كلي تنقلينا عبالينا سكونينا كدب غورينا كولابنا دو الى ان شاء الله alright guys وصلنا خني صوتنا اوكي ماني هذا هالساعه مخرب كل من هالساعه الجوغا مخربنا هالساعه علاوات هالساعه علاوات مخرب كل من اكشبي ان هذا هالساعه الجوغا ان لما الساعه علاواتنا افريكاني وان سو هذا افريكان ديالو يا بوكي وابني تسهداتي واخنا وي دياسيني والدوا سنبوشن خشوة بجيري وشيتي جدين أنا كسير بجيلي أنا محمد لواي صوح إيه هي رايدا مربي كسير لنشيدني أنا محلها ممكن أرجع عندهم كشيدي باي لك محام كداي أنا بصل ثون أنا بسباس بزاف حرق يا محلها حل حب أقنوم كجبي يا محلها وحنكو شو عزبو سو ديار واي والدواء أصو خلدي إنه حي سو قالي إنتي برانك أنجرو and viazi so viazi under and roina una awata so horian kasari so watan osna ifula batata da way ka kroya lam hab batata la way sah awad la ani mahamat la way kaswa la yireha wahu hirayran barabi so batata da sinti sikar karaya wa shida wa abni to samar tinta dreha wa ku sa horian urida osi hada simbusigen ku shuha wa duba osi bajida يا بركة إن شاء الله ماني توسع حيك بعدي رمضان مرحبا يا رمضان مرحبا رمضان مريم حغاير و دانسنتاي و عروسات و شحن كرنا ان شاء الله شحن هذا الجراد بطاطا و صودا دري و صوكوكوسي و كما هذا بكي انقصها كان بجيه واي بجيه ديار واي ان شاء الله تعالى مركز كسسبار كان هدو الى ان شاء الله let's go اوكي صحابي هدو دان افركي على قاري وجدا وقتين السين وقتين افرين على قاري هدو حمر اسا 8.25 سو مريم كان افرين هاي افرين بسم الله اللهم لك شو تبقى بسم الله إلى أن أدوي إن شاء الله تعالى. آمين. يا هذا أفضل وتكنين هذا. كدي من أفركن أفضل سنة إن شاء الله تعالى. So we'll see you tomorrow إن شاء الله تعالى. بريسر كنا إن شاء الله. دوينا إيران. Bye take care. Okay السلام عليكم. رمضان. مرحبا.